ھوقۇققا ئېرىشكەنلىكىنى ئاساسىي قانۇنغا كىرگۈزۈش ئەمەس، بۇ ئاساسىي قانۇننى ئاياغ ئاستى قىلغانلىق. 1 مىلياردتىن ئارتۇق نوپۇسى بار بىر دۆلەتنىڭ ئاساسىي قانۇنىنى كۆزگە ئىلمىگەنلىك. بۇ ئاساسىي قانۇننى بىر ۋاراق قەغەز دەپ تونۇغاندەك، ئەينى ۋاقىتتا لېنىن، دادىڭىز، ئاكىڭىز لېنىن ئېيتقاندەك، ئاساسىي قانۇن ئۇ بىر ۋاراق قەغەز دېگەندەك مۇئامىلە قىلىپ كەلدىڭىز ھازىرغىچە. لېكىن سىز، مەن تۈنۈگۈن دېدىم، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىككى پارچە قانۇنىغا ئىمزا قويدىڭىز. ئۆزىڭىز بىخەتەرلىك كومىتېتىدىكى بەش دۆلەتنىڭ بىرسى ئىجرا قىلىسىز. لېكىن سىز بۇنىڭدىن كېيىن تۈزۈلىدىغان ئاساسىي قانۇن رەئىس شى جىنپىڭغا باقىۋەندىلىكنى قانداق بېرىمىز ئەمەس. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىككى پارچە قانۇنى ئاساسىدا ئاساسىي قانۇننى قانداق ئۆزگەرتىمىز؟ بۇ يەردە گۇاڭشىنى، تىبەتنى، شىنجاڭنى، تۇڭگاننى، ئىچكى موڭغۇلنى، بۇ مىللەتلەرگە ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دېگەننى دۇنيا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بەلگىلىگەن ئىكەن. مەن بىخەتەرلىك كومىتېتىنىڭ ھازىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مەيلى ئىشقا يارىسۇن، مەيلى ئىشقا يارىمىسۇن، ئۇ بىر ئورتاق گەۋدە بولسۇن ياكى سىزنىڭ كۆز ئالدىڭىزدا بىر رامكا بولسۇن، قەتئىينەزەر، سىز بۇنى ئاساسىي قانۇننى شۇنداق ئۆزگەرتىسىز. ئۇ ۋاقىتتا ئاساسىي قانۇن بولىدۇ. ئەمدى بۈگۈن كەلدۇق بۇ يەرگە. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىزگە ئېلان قىلغان سودا ئۇرۇشى ۋاقتىدا سىز سودا سىياسىتىڭىزنى ئۆزگەرتىشكە مەجبۇر بولىسىزكەن، دۆلەتنىڭ تۈپلۈك سىياسىتى، نېگىزلىك سىياسىتى ئۆزگەرمەي تۇرۇپ، سودا سىياسىتى ئۆزگەرمەيدۇ. چاتاق مانا مۇشۇ يەردە، رەئىس شى جىنپىڭ، جۇڭگولۇق ئەپەندى، چاتاق مانا مۇشۇ يەردە. سىزنىڭ يازغۇچىلىرىڭىز ھازىر مەكتەپتە ھۇجۇم قىلدى دەپ تور بەتتە كۆتۈرۈپ يۈرگەنلەر، مەن تۈنۈگۈن دېدىم، ئەگەر سەن بىر ئادەم بولىدىغان بولساڭ، ھەقىقىي ئادەم، ھەقىقىي دېموكرات بولىدىغان بولساڭ، سەن ئەمەس، مەن ئەمەس، ئۇ ئەمەس، سەن ئەۋۋەل ئۆز دۆلىتىڭدە كومپارتىيەنىڭ مۇستەملىكە ھاكىمىيىتىگە، مۇستەملىكە سىياسىتىگە قارشى تۇرالىساڭ، سەن ھەقىقىي ئادەم بولالايسەن. لېنىن ئەينى چاغدا نېمە دېدى؟ ئۆز سىنىپىڭنىڭ، ئۆز مىللىتىڭنىڭ ھۆكۈمرانلىقىغا قارشى تۇرالىساڭ، سەن كوممۇنىستسەن، ھەقىقىي پرولېتارسەن دېگەن ئىدى. بۈگۈن جۇڭگولۇقلار سىلەرگە شۇ كەلدى. نېمە چىڭخۇا داشۈەدە قايسى سۇڭ رىنجۇڭ مۇنداق يېزىپتۇ، يەنە بىر يەردە ۋۇ شەنگاڭ مۇنداق، ئاقمايدۇ بۇ گەپلەر. نېگىزلىك مەسىلە، نېگىزلىك مەسىلە مۇستەملىكە سىستېمىسى، كومپارتىيەنىڭ قىزىل ھاكىمىيىتى، قىزىل مۇستەملىكە سىستېمىسى يىمىرىلىشى كېرەك. شۇ ۋاقىتلا ئاندىن سودا سىياسىتىمۇ، مىللەتلەر سىياسىتىمۇ، ھەممە سىياسەت ئۆزگىرىدۇ. مانا مۇشۇ كۈنگە مۇشۇ ئاچا يولغا كەلدىڭىز دېدۇق، قانا كەينىڭىزگە قايتالمايدىكەنسىز ئەمدى. ئاز كۈندە دوقمۇشقا بېرىپ ئۈسىدىكەنسىز، لېكىن كەينىڭىزگە قايتىدىغان يول يوقكەن. ۋاقىت كەلدى. بۈگۈن چىن پوكۇڭ نېمە دېدى؟ 8-ئاينىڭ 1-كۈنىدە رەئىس شى جىنپىڭنىڭ ئىسمى ياكى رېنمىن رىباۋدا ياكى باشقا مەتبۇئاتلاردا كۆرۈلمىدى دېدى. دېمەك، بۇ بىر سىگنالمۇ؟ ئارىلىقتا كۆتۈرۈلگەن بۇ ئىشلار يوقىلىپ قالغان دېگەن، تۇيۇقسىز پەيدا بولدى دېگەن گەپ. 8-ئاي ئەتىگۈن بىدەيخېدە يىغىن ئاچىسىز. بۇ يىغىننىڭ مەزمۇنى زادى نېمە؟ سىزنىڭ خاراكتېرىڭىزدىن ئېيتقاندا، ھازىر رەئىس شى جىنپىڭ سىز پىرېزىدېنت ترامپتىن يانمايدىغاندەك تۇرىسىز. نېمىشقا؟ مەسىلەن، پىرېزىدېنت ترامپ 8-ئاينىڭ 1-كۈنى 200 مىليارد دوللارلىق خىتايدىن ئىمپورت قىلىنغان تاۋارلارغا باج قويۇشنى جاكارلاپ، 3-كۈنى، 2 كۈن ئۆتكەندىن كېيىن 3-كۈنى سىز جۇڭگولۇق ئەپەندى 60 مىليارد دوللارلىق ئامېرىكىدىن ئىمپورت قىلىنغان تاۋارلارغا باج قويۇشنى جاكارلىدىڭىز ۋە ئامېرىكا بىلەن پىرېزىدېنت ترامپ بىلەن تىغمۇتىغ قارشىلاشتىڭىز. دەل شۇنداق بولغانلىقى ئۈچۈن ھازىر جۇڭگو ھاكىمىيەت ئىچىدە جۇڭنەنخەيدە سىزنى قانداق بىر تەرەپ قىلىش ئوتتۇرىغا چىقىدىغان بولسا، مەن باشتا ئېيتتىم، كۆرەڭلىك ۋە مىللەتچىلىك، خىتاي مىللەتچىلىكى ۋە كۆرەڭلىك سىزنى ئېلىۋەتسە، جۇڭگو تارىخى باشقىچە يېزىلىدۇ. ئەگەر سىزنى ئېلىپ ئېتەلمىسە، ئورنىڭىزدا تۇرغان پېتى، ھېلىقى باشتا ئېيتقاندەك، ئولتۇرۇپ تەسلىم بولۇشتىن بۇرۇن، يەنى يۈكۈنۈپ ئولتۇرۇپ تەسلىم بولۇشتىن بۇرۇن، ئۆرە تۇرۇپ تەسلىم بولغىنىڭ ياخشى. ئامېرىكا قوشما شتاتلىرىغا ئۆرە تۇرۇپ تەسلىم بولغىنىڭ ياخشى. يۈز خەتەرلىك بولىدۇ. قولۇڭنى كۆتەرسەڭلا بولدى. يۈكۈنۈپ ئولتۇرۇپ تەسلىم بولساڭ، بۇ ھاقارەت. دېمەك، بۈگۈن سىز ئاشۇ خاراكتېرىڭىز، بۈگۈن ئامېرىكا تاموژنا بېجى قويىمەن دەپ 200 مىليارد دوللارلىق تاموژنا بېجىنى جاكارلىسا، مەن 60 مىليارد دوللارلىق تاموژنا بېجىنى جاكارلىدىم دەپ ئوتتۇرىدا قارىمۇ قارشى ۋە ياكى ئۆزىڭىزنىڭ خاراكتېرىنى كۆرسەتمەكچى بولسىڭىز، ئەمدى ئەتە ئۆگۈن BDXدا نېمە ئىش يۈز بېرىدۇ، جۇڭگولۇق ئەپەندىم؟ بىز بۇ ئىشنىڭ نەتىجىسىنى كۈتۈپ تۇرايلى، ۋەتەنداش.